بسمع بريتوريا حتى تقرأ كفتحو جنرال تادس ورده صاوعي تقريبهم بخالي قصدما أبوهم برحوها دكتور دورتين جبر ميكائيل مع ثلاثة تنبتيتو دقيمو مقالتي قالات يلا بريزيدان تركي ريسيب طيب إردوغان نيتوبيان إرتران مدن كتاهيبهم أمريكا مرخو جن نفرتنا بإيران زجعة زيومن كالوتن واناوي حبرتها تسمعكم قرينا لنا كسام مودات أمسنا تكون سبسكرايب بمقوار أبال سدرابيتنا تكونوا فيديونا دما لايك بمقوار حقزاتكم يتلينا ندابرنا نابل زرطراتهم كنا تسخرفكم بسمع بريتوريا حتى تقرأ كفتحو جنرال تادس ورده صاوعي تقريبهم أبو تقرأي دبنا كنا تنسلاليو أبزل اللوغن نبره زهبة بريزيدانت كيزاوي من تقرأي تررت ملأختات أحليكم بمخنيات من برحم سنحد عمت سنبل لك يتحسرت حدا عبس تسلط من بار حقف عن بابام بريزيدانت كيزاوي من تقرأي تادس وردم أبو تقرأي زنورا كونات بسمع بريتوريا دو كبل استقبر كوانت قنا اتسمع تفرمو ما بتقبر كم زي تغيرات تزاريبهم اتهم بسنكي اتوينات استفتروا زي تملسوا حدثات تقرأي بسلامون بوليتيكون من قد راح كفتكم كم زقباء نأمن يلوم تقرأي داقمنا كنات كتاعتو دليتي بلنان انتخونا قلنا حدا وقنات نت سلامة ومفتحي عد لأفكن دمهاب ملي صومنا بكنات زأتو نقرات تقورون حدثات تقرأي بحيلة راح كم زفتحو جيروم كسرحون يرأي اللو إذا كايلازي كالي سعبين كم زلو كفلتي قبا خبل آتنكيقم عبق أربعوان زقات أمين جنوسايدا وكنات بوزح مسواتن كيساران زخفلة من باروز تقصو بريزيدانت هدسم عبر كلهم مدرخات استقبرق قالسن استخفل مسواتن نافذلنا يبركي كنبصح زخأليلهم بمسارات اتسمع زي تتغبرو كملاسو زقبهم قلصن وسناتن حدثات كم زلو تقصو بريزيدانت هدسم قداي مملاس تمزابلتن مرققاص وسنات تقراين بأبنة العلم أما يتشحات تمزابلتو قناتنا مربتهم كملاسلهم حاجة من قستاو سنات تقراي كخبرو يبقى انزح التوزيب بغلطف مرسي تركبن سلامة مفتحك وهوم دما دقينا نصوع علم إذا تقراي كبير مسوعات زخافة لهزب يوم حزون تقنن لسلام قدامنتيو يصبلو سلام مفتح نمزع كل عينات عريق نقابرنا كابزو زاقن دحنتن لالونتن تقراي نمحلو حزبنا سراوتنا كل جزء دلو يلو بخالي قص دما أبوهم برحوها دكتور دورتين جبر ميكائيل مع ثلاثة تنبتيتو دقينا مقالتي قالات يلا لكي تأثرت حدا أنت نخبر تاريخنا بمذكار راح انت يكونس صقمات بسلام مفتاح قبونا بمفتزامن تحيسو نزمت صدما ممكن مكت قال بمئتاوني يخبر قال زلهم أبي حاولت سمعت تقراي أبستخايدة مرها قبرين أبوهم برحوها دكتور دورتين جبر ميكائيل لكي تأثرت حدا الذكر فلاموت من أسي ناي مليونات حزبي بحقن اللي تنتشكمهم بعلم تقالي صومن نخالو تقالي صومن علامة هزم معوقات برخا زوزلا معانتن المذكار مقانو برهم هزوم تقالستي من تعلامهم كل صقمات تزاورهم بزكايدو مقدال سرعة درجي كود كم استقبرن حد شرعات بمتكال بزحات لوقتات المزليو منبارهم تقيسهم يخون منبر اتلوتي كل كم استقبرن قبل الاستقراي جنوسايد كم استاوجن بمكاس نات الجنوسايد من مكاتون بزح مسواتي كم استخفل مسوات دما حزب تقراي كاب مدرجات المدفع استولع كنات دو زبللون بسمع بريتوريا نابل سلام استعتولهم كنتات مفتارون أزخاخيرهم اتسمع كي تفتصم 3 عامات كم استقطر زبلزو دكتور دبرتين بسنكزي حزبي أما كران سقاين كونوا بحما من تميت ميراقف مهلاو قليزهم كابو بسجارات تقراي ناب كباب مئتاو محبر قطعو زغطي نوصحن ورارن مفتصام مدلوات يقبروا مهلاوم أفليتهم لكي تعسرت حدا أنت نخبر حلوف قالسي بمذكار راح انت يكونس حزلو قالسن ربن زحاتت كنتات بمحساب مخانوبون أجنزيوم استخفل مسواتي هابزعلت كوين كان انت نذكر كل مهارلهم حد سواتين عبرن كنبل استمزقوا عوتات نخيت الشرارفو زي تمر لعبامات من ملاء قال بمئتاو مخانوبون رديوم لكي تعسرت حدا أنت نذكر تدوقي لزلورار قبونا بمحسامن تحيسو زعات حالو انتحالي دما هلونا نحنتنا نمرققات كنمكت قال بمئتاو يحولون دكتور دبرتين جبر ميكائيل كاليزهم بريزيدانت تركي ريسيب طيب إردوغان نيتوبيان إرتران مدن كقتاهيبهم إسرائيل نسوماليلاند أفلطو مهابا نسوماليلاند يكون مقارن أفريكا أيتقمن بريزيدانت ريسيب طيب إردوغان بريزيدانت تركي ريسيب طيب إردوغان أفت مسمزنقو قدم مينستر أبي نغازيطنيات زهبو حبراو مغلصي إثيوبيا نزلت تحطو أفدقا بحري بقاتها أي لعلن انتقنا إثيوبيا سوماليان بتمثالي نزسححبن ጉዳይ بملعل أبا أنكارا نزقور اسمنا أمسكينو بريزيدانت إردوغان تركي أبقرنا أفريكا
حدشت ونصات كدري كم زي تدلي قليزو سقامات كارنا أفريكا ببعلن بهاجرات التزوبات فتح كم زقباب محبار كارنا أفريكا ناي مواقع ميداك خون كم زي قبا جنزيبهم إسرائيل نسومايلاند زحوت تخلطو نسومايلاند خنا كارنا أفريكا أي تكمن يدو ኣብዚ ብተወሳኺ ኢትዮጵያን ቱርክን ኣብ ቃልሲ ፅረ ግብሪ ራዕድን ልውውጥ ንግድን ብሓባር ንምስራሕ ከም ተስማዕምዓ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ሓቢሮም ኣብ መንጎ ኢትዮጵያን ቱርክን ዝግበር ልውውጥ ንግዲ እንተወሓደ $1 ቢልዮን ክመልእን ልዕሊኡ እውን ንክዓብን ብክልቲኦም መንግስታት መደታት ሓይዙ ንክስራሕሉ እውን ከምኡውን ዘፈራት ቢዝነስ ክሰፍሑን ኣብ መንጎ ክልቲና ዘሎ ልውውጥ ንግዲ ንክዓብን ኣብ ስምምነት ተበፂሑ ኢሎም ቀንዲ ኩባንያታትን ኣውፈርትን ቱርኪ ናብ ኢትዮጵያ መፂኦም ብምውፋር ንዕዳጋ ውሽጢ ዓዲ ጥራሕ ዘይኮነስ ናብ ዕዳጋ ኣፍሪካ ሰደድ ምግባር ንክኸሉ ሓቢሮም ንምስራሕ ከም ተስማዕምዑን እቲ ቀዳማይ ሚኒስትር ገሊጹ ኣብቲ እዋን ኣብ ዞባ ጉዳያት ኣፍቲሮም ክዛረቡ ከለዉ እስራኤል ንሶማሊላንድ ኣፍልጦ ምሃባ ንሶማሊላንድ ይኹን ንጋርና ኣፍሪካ ከም ዘይጠቅም ደጊመ ከረጋ ገጽ ይፈቱ ኢሎም እቲ ዞባ ብተወሳኺ ግጭታት ክተተናግድ ከም ዘይብለ ዘጠንቀቁ ኤርዶጋን ካርና ኣፍሪካ ናይ ወፃኢ ሓይልታት መፈለሚ ኣው ድማ ክኸውን የብሉን ኢሎም ሃገራት እቲ ዞባ ጸገማተን በዓለን ክፈትሓ ከም ዘለዎን ንኣምን ክብሉ ተዛሪቦም ኣብ ቀረባ እዋን ኣብ መንጎ ኢትዮጵያን ሶማልያን ተፈጢሩ ዘሎ ውጥሪ ንምህዳእ ቱርኪ ተካይዶ ዘላ ናይ ሽምግልና ጻዕሪ ብምጥቃስ ክልቲኦም ወገናት ኣብቲ መስርሕ ንዘረይዎ ቁዋም ምስጋና ቀሪቦም ፕሬዝዳንት ኤርዶጋን ኣብቲ መግለጺ ጉዳይ ቁጥዋውን አልዒሎም ኣብዚ እዋን ልዕሊ 200 ዝኾነ ናይ ቱርክ ኩባንያታት ኣብ ኢትዮጵያ ብ$2.5 ቢልዮን ዝግመት ወፍሪ ኢንቨስትመንት የካይዳ ከም ዘለዎን ን20 ኢትዮጵያውያን ዕድል ስራሕ ከም ዝፈጠራ ገሊጾም ናይ ንግዲ ልውውጥና ካብ $1 ቢልዮን ንላዕሊ ንምብጻሕ ኣብ ኩሉ ዓውድታት ስራሕና ክነረብሕ ኢና ዝብሉ ፕሬዝዳንት እቲ ምትሕባር ኣብ ባቡር መሰረተ ልምዓት መጓዓዝያ ፋብሪካታት ቱሪዝም መስመራት ምስግጋር ሓይልን ተጠናኺሩ ክቅጽል ምዃኑ ኣረጋጊጾም ኢትዮጵያ ኣብ ምስልምና ዘለዋ ልዑል ቦታ ዝጠቐሱ ፕሬዝዳንት ሕድሳት መስጊድ አልነጃሺ ብምልዓል ምስ ኢትዮጵያ ዘለው ናይ ጥንታዊ ናይ ባህልን ቁጥዋን ምትሳር ዝያዳ ንምጥንኻር ቃል ኣትዮም ኣብ ኢትዮጵያ ንዝተገበረሎም ውዕይ ኣቀባብላ ዘመስገኑ ፕሬዝዳንት ኤርዶጋን ንቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ፍርያት ሃገር ቱርክ ዝኾነ ቶግ ተሰመየት ዘመናዊት ናይ ኤሌክትሪክ መኪና ብውህብቶ በርኪቶም ፕሬዝዳንት ኤርዶጋን ምሸት ኣብ ዝተደለወ ወግዓዊ ናይ ድራር መደብ ተረኺቦም እዮም ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ዘለው ውጥረት ብዘተን ምፍታሕ ኣብ ጀኒቫ ጻዕርታት ምግባር ኣብ ዘለው ልኡን እቲ ወጥሪ ናብ ዝሓየለ ብርኪ ክሰጋገር ዝኽእል ምዕባለ ተሰሚዑ ኣሎ ኣሜሪካ መራኸቢ ውግእን ነፈርትን ናብ ኢራን ጽግዓ በአንጻር ድማ መራሒ ኢራን ኣሜሪካ ዳግም ከም ዘይትለዓል ክትህረም ምዃና ይገልጹ ኣለዉ እቲ ሓያል ሰራዊት ዓለም ዳግም ከም ዘይትለዓል ኮይኑ ክህረም ይኽእል እዩ ኣያቶላህ ካሜኒ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ጀነቫ ነቲ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራን ዘሎ ወጥሪ ብዘተን ምፍታሕ ጻዕርታት ኣብ ዝካየደሉ ዘለዋን እቲ ሕምታት ናብ ዝሓየለ ወታደራዊ ምትስሓብ ክሰጋገር ዝኽእል ምልክታት ይረኣዩ ጠቅላይ መሪ ናይቲ እስላማዊ ሪፐብሊክ ኢራን ኣያቶላህ አሊ ካሜኒ ንፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ብርቱዕ መጠንቀቕታት ይወመሎም ትራምፕ ተደጋጋሚ ሰራዊት ኣሜሪካ ኣብ ዓለም እቲ ዝሓየለ ምዃኑ ኢራን ቅድመ ኩነታት ኣሜሪካን ተቀቢላ ድማ ስጉምቲ ከም ዝወሰደላ ክገልጹ ጸንሑ ክኸውን ከሎም ካሜኒ ድማ ነዚ ብምንዓቕ ሓደ ግዜ እቲ ሓያል ዝበሃል ሰራዊት ከም ዘይለዓል ኮይኑ ብከቢድ ክህረም ይኽእል ይኽእሉ ምላሽ ሂቦም ናይ ባሕሪ ስግኣት ኣሜሪካ መራኸቢ ውግእ ናብ ገማገም ባሕሪ ኢራን ክትጽግዕ ምጽንሓ ዝጠቕሱ ካሜኒ እዚ መራኸብ ሓደገኛታት ኣጽዋር እንትኾነ እኳ ካብኣተን ላዕሊ ግን ነዘን መራኸብ ኣብ ትሕቲ ባሕሪ ከም ዝጥሕላ ዝገብሩ ኣጽዋራት ዝያዳ ሓደገኛታት ምዃኖም ብምጥቃስ ኣሜሪካ ወታደራዊ ስጉምቲ እንተወሲዳ ብርቱዕ ግብረ መልሲ ከም ዝጽበያ ኣጠንቂቖም ምንቅስቓስ ሰራዊት ኣሜሪካ ካብ ዝሓለፈ ሰሙን ጀሚራ ኣብርሃም ሊንከን ዝተባህለት ገዘፍቲ መርከብ ነፈርቲ ጾር ኤርክራፍት ካሪየርስ ኣብ ቀረባ ባሕሪ ኢራን ኣሰማርያ ትርከብ ተወሳኺ ድማ ኣብቲ ኣብ ቬንዙዌላ ዝተኻየደ መጥቃዕቲ ተሳታፊት ዝነበረት ጀራርድ ፎርድ ዝተባህለት መርከብ እውን ናብቲ ውሽመጥ ንክትመጽእ ትእዛዝ ተዋሂቡ ኣሎ እዚ ምንቅስቓስ እዚ ካብ ዝተፈላለዩ ክፋላት ዓለም ናይ ማእኸላይ ምብራቕ ኣፍሪካ ዝግበር ዘሎ ናይ ሓይሊ ምትእኽኻብ ኣካል እዩ ዲፕሎማሲ ኣብ ትሕቲ ጽላሎት ኩናት እዚ ናይ ቃላት ኩናትን ወታደራዊ ድራኸን ዝለዓል ዘሎ ዲፕሎማስኛታት ኣብ ጀኒቫ ኮይኖም ነቲ ወጥሪ ንምህዳእ ኣብ ዝቃለሰሉ ዘሎ እዋን ይኹን እምበር እቲ ባይታ ዘሎ ወታደራዊ ምጽጋዕን ካብ ክልቲኦም ወገናት ዝስማዕ ዘሎ ተሪር መጠንቀቕታን ነቲ ናይ ሰላም ጻዕሪ ኣብ ዓብዪ ዋጋ ዕዳጋ ዘእትዎ ኮይኑ ይርከብ ዓለም ነዚ ኣብ መንጎ ዘን ክልተ ሃገራት ተፈጢሩ ዘሎ ወጥሪ ብጥንቃቐ ትከታተሎ ኣላ እቲ ወጥሪ ናብ ዝኸፍአ ኩናት እንትተሰጋገር ድማ ኣብ መላእ ማእኸላይ ምብራቕን ዓለማዊ ቁጥዋን ከቢድ ሳዕቤን ክህልዎ ምዃኑ ይግመት ኣሎ